اذا كبرت اصير دكتورة او ابلة اصير، ما ارضى بالتأخير، طيبة واساعد لكني ما ارضى بالتقصير. لازم احل الواجبات ودايم اروح المدرسة، لان حلمي اذا كبرت اني اصير مهندسة. لازم احل الواجبات ودايم اروح المدرسة، لان حلمي اذا كبرت اني اصير مهندسة او مسؤولة كبيرة، ودايم هدفي التطوير. شرطية ودي أصير وأحمي أنا هالوطن، موجودة وقت الفرح وموجودة وقت المحن. شرطية ودي أصير وأحمي أنا هالوطن، موجودة وقت الفرح وموجودة وقت المحن، أو كابتن طيارة أصير وبكل مكان أطير. بدرس وأذاكر وأجتهد وأصير.